جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس ورلڊ فيمس سنڌي چانور ڀڳا چانور ۽ ان سان گڏ تريل پٽاٽا. سنڌي ٿالهي اڌوري آ ڀڳن چانورن جي بغير اهي سڀني کي ڏاڍا وڻندا آهن ته اڄ مان توهان کي ٻئي ٻڌائيندس ڀڳا چانور ڪيئن ٺاهجن. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. سڀني کان پهريون چانور کڻنداس، هتي مان ٻه ڪوپ چانور رکيا آهن، انهن کي چڱي طرح ڌوئي صاف ڪرڻو آهي ٻن کان ٽن پاڻي سان. ان کان پوء هڪ تئي يا باسڻ کڻنداس جنهن ۾ اسان وجهنداس تيل اڌ ڪٽوري جي قريب، ان ۾ وجهنداسين جيرو هڪ چمچو، ان سان گڏ ان ۾ وجهنداس وڏو ڦوٽو ۽ ٻه ننڍا ڦوٽا، ان سان ڏاڍي خوشبو ايندي آهي چانورن ۾، لونگ وجهنداسين ٻه ٽي، ٿورا سا ڪارا مرچ ۽ ان سان گڏ وجهنداسين اسان ان ۾ تيج پتو. اهي سڀ کڙا مصالحا وجهي ڪري اسان هن کي ڪجهه سيڪنڊ ڀڃنداسين. ٿورو سو ڀڃڻ کان پوء ان ۾ وجهنداسين بصر، ٽي چار بصر کڻي انهن کي لمبو لمبو ڪٽي ڪري وجهڻو آهي. چاهيو ته سنهو سنهو ڪٽي به وجهي سگهندا آهيو. ان کي اسان کي چڱي طرح ڀڃي ڪري ڳاڙهو ڪرڻو آهي بصر کي. ڌيان رهي ساڙڻو ناهي، چڱي طرح اسان ان کي برائون ڪنداسين، ريڊش برائون جيئن چئجي. ڀڳن چانورن جو مين ڪلر هوندو آهي برائون، اهو برائون ڪلر جيڪو آهي اهو ايندو آهي ان بصر جي ڪري. اگر بصر کي اسان چڱي طرح ڀڃنداسين ته اسان چانور به برابر ٺهندا. ته پهريون باهه کي تيز رکڻو آهي، جيئن ڪلر جيئن ڌيري ڌيري ڊارڪ ٿيندو ويندو ته اسان ان جي باهه گهٽ ڪري ڇڏينداسين، جيئن اهو سڙي نه، برائون ٿئي پر ڪارو نه ٿئي. سو ڌيري ڌيري اهو گهمائيندي گهمائيندي ڪلر ڊارڪ ٿيندو وڃي ٿو پيو. ٿورو سو اڃا ڪنداس. هي ڏسو هي لڳ ڀڳ هاڻي ٿي ويو آهي. ان ۾ هاڻي وجهنداسين اسان پاڻي. چانورن جي حساب سان اسان کي هن ۾ پاڻي وجهڻو آهي، جيترا چانور ان کان ٻيڻو يعني ڊبل پاڻي وجهڻو آهي. ته اسان ٻه ڪوپ پاڻي کنيو آهي ته اسان هن ۾ وجهنداسين 4 ڪوپ پاڻي. پاڻي جو انداز جيڪو آهي چانورن جي حساب سان گهٽ وڌ ٿي سگهندو آهي. اگر چانور ڪافي جهونا هوندا ته ٿورو پاڻي وڌيڪ پوندو ۽ نوان هوندا ته ان ۾ پاڻي گهٽ پوندو آهي. پاڻي وجهڻ کان پوء هن ۾ هڪ بوائل يعني ٽڪاء آڻينداس. سنڌيء ۾ بوائل کي چئبو آهي ٽڪاء آڻڻ. ان ۾ وجهنداسين لوڻ اور ڳاڙها مرچ. ان کي چڱي طرح مڪس ڪنداس اور هڪ بوائل اچڻ ڏينداس. جي پاڻي بوائل ٿيندو ان کان پوء هن ۾ اسان وجهنداسين چانور جيڪي اسان ڌوئي رکيا آهن. ته ڏسو بوائل اچي ويو آهي. ته هاڻي مان هن ۾ وجهندم چانور. چانور اسان پنهنجي حساب سان کڻي سگهندا آهيون نارمل يا باسمتي. انهن کي چڱي طرح مڪس ڪنداسين. پهريون تيز باهه تي رکنداس جيئن بوائل اچي. ان کان پوء ان جو پاڻي کڄائڻو آهي ۽ پوء ڌيمي آنچ تي ان کي سجائڻو آهي. ته ڏسو ڌيري ڌيري ان جو پاڻي ختم ٿيندو ويو. هاڻي ان کي اسان ڍڪي ڪري سجڻ لاء رکنداسين. جيستائين چانور سجن تيستائين هاڻي اسان ترينداس پٽاٽا. ته چانورن کي ڍڪي رکنداسين. جنهن مان پٽاٽا کنيا آهن، پنج پٽاٽا کنيا آهن، انهن کي مان ننڍن ننڍن ٽڪرن ۾ ڪٽيو آهي. چڱي طرح ڌوئڻ کان پوء اسان ان کي فرائي ڪنداسين. ته ترڻ جي لاء پهريون ان کي لڳائڻو آهي لوڻ. ته اسان پٽاٽن ۾ لوڻ وجهنداسين ۽ لوڻ وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. مڪس ڪرڻ کان پوء اسان ان کي ترينداس. ڀڳا چانور اور تريل پٽاٽن جي ڪامبينيشن ڏاڍي بڙيا لڳندي آهي. سو تيل گرم ٿي ويو آهي ته ان ۾ مان وجهندس پٽاٽا. پٽاٽن جي سائيز ننڍي وڏي توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو. ان کي پهريون تيز باهه تي اسان کي فرائي ڪرڻو آهي، ان کان پوء باهه کي گهٽ ڪري ان تي اسان ان کي فرائي ڪنداسين ته جيئن اهو اندر ڪچو نه رهي پٽاٽو. پٽاٽي کي سجائڻ جي لاء اسان هن کي ڍڪي ڪري رکنداسين بلڪل گهٽ باهه تي 10 منٽ کن، جيئن پٽاٽو چڱي طرح سجي وڃي. سو 10 منٽ ٿي ويا آهن، هاڻي اسان هن کي پلٽائينداس. ٿوري سي باهه تيز ڪنداس جي ٿورو سو هلڪو سو هي ڪرسپ ٿئي ٻاهران، اندر بلڪل پڪل هجي چڱي طرح نرم، اور ٻاهرين ليئر جيڪا آهي اها ڪرسپ هوندي آهي. اگر تيز باهه ڪنداس ته ان مان هاڻي تيل ڪڍي ڇڏينداسين. ان ۾ سڪا مصالحا، هيڊ، ڳاڙها مرچ، ڌاڻا، لوڻ اسان پهريون ئي وڌو آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداس. هي چڱي طرح مڪس ٿي ويا آهن. ان کان پوء ڪجهه سيڪنڊ اسان هن کي هتي سجائينداسين جي مصالحو جيڪو اسان وڌو آهي اهو پڪجي، ڪچو نه لڳي اسان کي. اهي اسان جا پٽاٽا بلڪل تيار ٿي ويا آهن، ٻاهران ڪرسپي اندر سافٽ اسان جا سنڌي تريل پٽاٽا. هيڏي هاڻي هلو چانورن کي ڏسنداسين. چانور به اسان جا چڱي طرح سجي ويا آهن. ان کي اسان گهمائينداس ڳن چانورن کي ٿورو هلڪو سو جيڪو مڪس ڪبو آهي جيئن اهو چڪو چڪو نه ٺهن، ان جي لاء جيڪو کرپي هوندي آهي يا پونو هوندو آهي ان جي پوئين پاسي کان ان کي گهمائبو آهي، جنهن کي چئبو آهي ڳن ڏيڻ چانور کي. ان سان چانور جيڪي آهن بلڪل ڇڙيا ٿيندا آهن. اهي گرما گرم چانور تريل پٽاٽن سان ٿوري سي کٽائڻ هجي اور گڏ پاپڙ هجي ته مزو اچي وڃي. سنڌين جا فيوريٽ ڀڳا چانور ۽ پٽاٽا تيار آهن. ته ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي اهو منهنجو ويڊيو ڪيئن لڳو ۽ اهڙيون ٻيون سنڌي ڊشز ڏسڻ لاء مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته مان اڳين ريسيپي ڪهڙي ٺاهيان. اور اگر توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪيو، شيئر ڪيو اور سبسڪرائب ڪيو اور منهنجي ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. جئي جهوليلال.